حالي صغد دحي تقريبا لبي طبعا كهبين نمو أنا اسكسو جيدو ويا وحا تلافن آد يوسو على لي لمبر وتركيا أخيرا وان قبتي تانا قبا هورت مسجد ويسو دري باللغة العربية وإلي هاي سي ضروري أن كوبا هنا هاي ولا إيقا قبو. قلت بسم الله أنا اللي اتصلت عليه أنا لها اللي أنا أدري وان لها اللي وحونه قف عراقي وحويا حال كيس حال وياهي هذه كيس وهن اي كجرتو وان ويديو محادبة وكوهيستو وإيشي كي مركا أول وحودة هاي وحان مقلي صومالي ذا إيشيكتي الله أعلم صومالي مدين ذا إيشيكي إن أذيغا نحويا أرنت أني إيشيكتو هاد حالين كرتو oo qowdada ilaahay ku siiyay ayaa la ii sheegay saasan ku soo raadiyay subhanallah yaani halkayga ilaahay ka waxa weeyaan qof kale ma hayo illa anta mooyaan saas uu ku dhah hadalkaan aad u la yaabay hadalkeenu wuxuu qaatay taqriiban 60 daqiiqo aan sheekaysan aan isaga markaasaan ilaahay baan xasuusiyay almuhim qisada maxay ahayd marka wuxuu dhahniyo gabar isaga ciraaqi weeyaan gabar baan jecla aan jeclaas jecladay waan guursaday cunugay ii dhashay kadib aabaheeda iyo waxbaa isdagaalnay warqadihiima maxkamada la ii keenay ilaa ilaa gabadhaas furaa ligu dhahay waa la ii qasbay qaanuuniya waa in la maraa furiinkii gabadhii waan furay hadda gabadhii waa inacday ilama hadlayso waxaan maqlay in gabadhii nin kale loo guurin rabo marka sheekhow maadaama ahlu khayr aad tahay oo la ii sheegay arrintaada in adiga dadka wax usa sameysid wax u xallisid waxaan kaa codsan lahaa in gabadhaasi qalbigeeda ii soo furto maxabadeyda geliso ninka oo lagu daray guursadeena in kiraahsiiso ay nacdo allahu aclam dee wuxuu ii maleeyay inaan sixir iyo waxyaabaasaan sameynayo inaa lilahi wa inaa ilayhi raajicuun warkaan la sii waday waxaan ku yidhi imisaad bixin lahayd haddii aan waxaas lagu sameeyo dhaqaale imisaad diyaar la tahay wallaahi wuxuu dhahay asheikh alli takhtaar maxaa weye waxaa laga wadaa waxaad dooratid ayaan bixina hal mar gabadhaas inay i jeclaato qalbigeed maxabi ii gasho oo ii soo doonato ninkii guursadeena ay nacdo markaasa markaan ogaaday ninkii inuusan yacni wax diina haba yaraatee uusan lahayn oo yacnii in wax badan la fahansii u baahan yahay murugsan yahay oo hinta ka muuqato jaanisna uu siinayn dareemay unbaa waxaan bilaabay inaan ilaahay xasuusiyo subxaana wa tacaala awal waxaan ku yidhi adima tukataa wallahi sheekhu waan tukan jiro dhaa laakiin gabadhaan maxabadeeda iyo hawsheeda ay gashay salaadii waa iska dhaafay maba tukadaba inaa lilaahi wa inaa ilayhi raajicuun markiiya waxaan bilaabay in ilaahay xasuusiyo shaqo uu ka shaqeeyaan weydiiye ma shaqaysa ahaa ninka oo shaqaysa daad waxa wey shaqadii imaan weyso muxuu kugu sameynaa dee inuu ifasliyo shaqadii iga ceyriyo oo shaqadii ii diido raatibkiina iga goosto mooyaane xalka laga sugi maayo tayib adigii yaa caafimaad ku siiyey yaa ku bilaabay yaa ku khalqay yaa ku abuuray allah allah muxuu kuu keenay adduunkan وما خلقت الجن والإنس إلا ليعبدون آيات كيانا شرحه وإله وإيفر سبحانه وتعالى أيام بلابي سبحان الله إنكي وحولها هني وانت دي لهالي سي قلبك يوصو جرعي وهنوني وإنا مركا صلاة بلابا انت انك بلابا حد دان قبيستو ويسقاتو إلهي سبحانه وتعالى أمو يديستو مهلا قوالاس وهذا لسان كوري وحكست تريسان wax ka weyn wax gabadha ka weynaad helaysaayo qalbigaagaa degayaan kuuri waayo qalbiga raashin fiican haddaa siiso qalbi waxba uma taro gabar qurux badan haddaad ka sinaysato laa qadar allah qalbiga waxba uma taro waxa weeyaan haddaad wax kasta samaysid qalbiga indho wax ku aragtayo qurux badan ama xumaan aada samaysay waxba uma taraan qalbiga keliya waxaa daawadiisa ah alaa bidikri illaahi tatmainu lquluub قلبك إله با خلقي إله با أبوري إله با نحكي سيقانو
قفن إلهي أهين محل كرو مثال يرى وصوقة تو وحنقولي موبايل كاتيست ونوعي مركز يقولي سامسونج أنا هيستا مركز هنقولي سامسونج دي كهلاو أو شركة أيفون أنجيسو مسلمين كرتا طبعا لا مسلمين كرتو له معقول ما أنك وحب العيون اسم فر مركان وأخذ وأعطى أنا قلت جوابتي سؤال شيء ده سوي سوي درسنا المهم شركة ده عنده وحول هي وشركة سامسونج أي ذي كلية سمين كرت نعم هو ايفون يسمي سنة وشركات أخرى قف كسو حول سمي سوما هذه ياكو سمي شركة ده هذه ياواي الله جل جلاله إلهي حالك أغم حوكا لقي أو نولش نولو ناسين أتكون نولاتي أو حوي قلب دقناش كون نولاتي مرق الآن أد نولاتي أيو كوغت القل ربي سبحانه وتعالى خالقي كو خلقي وأبوري أوامرتك سيي وحويان وما خلقت الجن والإنس إلا ليعبدون هدي أنت أسلقتك ووحي إرشاداتك ربي وكسية كتكتو وأدهلا ويسا هذا أدهلا ودنا نارا وقطورا كان دافع ناتد وحوي وتقاقيسا وهي ما بالك مركز سوق دنيسيد وحلو لي هاي قرح ذك إلالي بيها كل أحريدين عرورتك إلالي قف كلا وحق وحي مشان كو جري وسان كا اركنه لم برسلات كو حرو ارشادات كاس مركا راعدت موبيلك وعمرنا وحاد انا سرت على الاوغان مايو وحويان مد بدن وكل يالا شاشيد سن جوي ميسو وايو هطورنا الاولى توري ميسد بيها كوريدن كوريد ميسد ارشادات كي مركا راعدت موبيلك صلاح دي وناقيس ايو جيرتان كيسا ميشا كسو بحاي سوما هذيك جيرتان كاغ في الدنيا نقول معن إن النولاتد وإن تكوحرنا تا اللي هي كوبلابي قف با كوبلابي كو خلقي أضو بين آدم بأضو بيئة بين آدم كادجي أضو وحب أجين وهو إذا علاش شذ كجرت هو إذا حتى إن كاور قبي كاور قبي يوكو إلى شذي أضو دم استرن علاش هو يكاسو صاري ما حد سميسي إلهي إلهي ما حد سميسي وهذه ولا هي متكنين نكي أهم بسكوبلابي هذا هو خشوعي سبدل باكو دعي توفيق من الله سبحانه وتعالى وحيقب الأنقاض إنه جيت كي توصنا وكو توسدونه وحنكوري مركة قبل زينب لهاي زينب اسكتنا في وح كلو أذن أغينا ذي دون تزينب كفي عن ويو إلهي سبحانه وتعالى قف كدي لباتو كل أعضاء امتحان قبصده وكل واقع إنا لله وإنا إليه راجعون اللهم أجري في مصيبتي هذه واخلف لي خيرا منها نبي محمد عليه الصلاة والسلام وحنون بلان قاضي إنه إلهي أبد الله سبحانه وتعالى قف مركة مركة أو حال وحق وربو ما أهن إنه كله قف كاسي إسل قف تاسن ربا ما أهن إلهي وحال ويجيسا إن خير إلهي قوة فجيو خير هدو إلهي قوة فجيو قلبي قاقا دقايو أول أديق مركة جوكتي وحان كوري زينا ماذا نقرن جير زينا الميلة يكون ولد أدنى ميلة تكون ولد على قدن وعلى قدن وسنوات إذنك أستان وإسجعلاتان وإسألقتان صومان إلهي زينب قبل كفي زينب تنساس أجعلاتي إلهي بقى خلق صومان إلهي كفي عنا ملك أجيه إلهي كحرنو خزائنت أساقو فرية إلهي قال كحرنو مركي الحمد لله لنكي صو بلان إغا قاضي صلاة الفجر مانت إنو جماعكو تكوناي وبلا بايو إغا قاضي ونكالا تقني وهكذا مركي إخواني وأحبائي في الله إلهي دات كحرناتو خزائنت سوقو فرا سبحانه وتعالى هذه مثلا والعياذ يعني المثال أنا ده سوق هذا قف تاجرة أو إلهي وحسيي أيا بقى سنة جكا ديك تيو وحوق الله ميشان دولار كجرو هذا ما ملايو ميشان نقالا كجرو وذهب كجرو هذا ما ملايو أمر كاغا سعودة وحارب تسميسو راليا كا أحي كور أبار رئيس تيسين صمه قفكين رالي يكاي هاي وحارب تسمي وكلها حريد وكسي وكو جعل الصوم هذا إنسان ضعيف وابن آدم إسخلاء فكرتي فما بالك ربي تبارك وتعالى عداد إلهي إن لمنا جوت وبرتت إلهي كحر أنت سبحانه وتعالى خزائنه ملأ وحد في لنيسد وحدا في لنين وحدا رجينيس وحدا رجي سنين وحدا أغين جنة أول انتهي إلهة قعنتك وهي سبحانه وتعالى جنة النبي محمد نوت المامي فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر هذا مركز دي إلهي وحنا كوها قاجية ربتد أما وحويدي سنة يسد هل شيها كل دقين
حتى خير دي وحنا دي خير جينا يوافقي سو استخارة كم بدهين إلى وحنا دي خير جين يا ربي وفقني هدن أهين إلى وحك خير بدن إسي وحك خير بدن إلى إسي يا سامي الكسب وحك سجع عندك ويا سومان أسكو رين مركاتي قال لا صدينا كوري زينا ما ربي بس أيضا أيضا كل جيد لا أنا يقول التلاقي يابا إن عدو كون وتلاقي يابا إلى وحنا كل جينا إلهي سبحانه وتعالى خزائنه ملأ إلهي وحبدا ويديسه واسأل الله من فضله فضل الله كثير إلهي فضل قيسى لما سوكو بكرة سيدا أوجد مكوالا لي إن شاء الله تعالى إلهي واسع طيب حليم نخلقي نأبورين حيسنا قف كستقول رحدي سمانت وقفانا أو حوي يا لبين روضان لي قف كست لبين روضو لي لبو قعمود لي عاف ماذو قبا واسكو فرحسنتها سومان فرحسنتها فرحسنتها هاي هاد مرك إل كاحن أنتو أم إل كاجبو دكتور كدوك ولا إل جام بدل كيس إلا فول حمر كقول عيسى بدل كيس أنت ساكون دولار ويان ودحين عيسى كيس تاسير إل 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 جاس أيوب كور كبي لعب تاسن ودحين عيسى هذا رالي يا صوما إذن خالقي هل إل جماعة إل كاحن دمك سي جوس وحر وكو قدري لسان وإل كاحن كل حجرو جلعسن أو كلبت بادي وكسيي ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين أظهر لما يسرن كسو صاري شكرا إن هذا الصور كوما كاما يستاهل شكري قمحو يا مركا إن هذا الله يعابدت وحي الله يقوة تلقل سميسد إن لهان إله يوحورا لكينات كفيرسد دعمهان إله يوحو جعلينا كقبتد لغهان من إله رالكينات كسعتد مركا صدحون وقنسا عبدا شكورا ودون إلهي شكري لك عداد خلافته وناقوا لغو سميي إسل وناقيا كحميس ربي سبحانه وتعالى حمان تاسنا الله وكاجازنا سبحانه وتعالى والله عزيز ذو انتقام مركا ولا ليا إلهي وكي أرسي بضن مركا ولا ليا إلهي قبشيدي سويرتها وانا ما قبط بضنا رحمدي سوحاكم دا في قوله تعالى ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم فإن الله كان بعباده بصيرا في سورة طه في سورة الفاطر إخواني مركا أيضا محيك كترجمة إسا أدو إلهي ذاتك وحي هليان كو قبن الله سيدي قف قف أحنا أكسن أوكالا قاد قاداي قف أن عبنا هذا ميل أو جانس كوهرت كوهي شيء أدنا رح نحريسي وحبا أن قلبي قاد كجرين أدك أرسني إسا أدك الجبن إسا صوما وهو جانسي نيكن وان نعبتها صوما الله ونجعونا جعليه لما نعبا وناغونا الربا والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم الله تبارك وتعالى واكين الله قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله أني واسع بناه وأنا حنس بدناه يعني إيقا قرسن يعني إيقا قرسن أيو لي ربي سبحانه وتعالى مركز إلهي وسكين برا ونوقع عن هاتيا ونون حريسا لكن هدو من قبل الله كبر مركز إلهي وحليه ولو يؤاخذ الله الناس بما وحي كسبته كو قبل الله الله سبحانه وتعالى ما ترك على ظهرها من داب وحصعد الدنكا كما تقل لهين كل قد ولا قبل الله لكن رحمد سنكو جوغنايو هبين كيان معصية سمينا صبح دين وصوتر ترنا وصول بسنا الله وناستوري سبحانه وتعالى جاني سنوسين إلا أن كتوبت كينو ما توب كينينا متكلا وكسي دلان سي سمينا هذا نجانس نسيسينا سبحانه وتعالى إلا أد قلب قاقا حمان إكبو حسنتو وقلب قمدو ووضا النقضو إفتين كي كبابو أدقا أد أتري ويسد ما لنتاسن هدوكو قبط صوماهن وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد ما فكنيست مرك إلهي أنت نوتر هايو وناقيسة محمد ديسة إن حديثتي سأنك فأيسا السلام عليكم ورحمة الله وبركاته.